اوم سائين رام تمام سهڻي صبح هڪ دفعو مان هڪ شادي تي ويس ڦيرن تي ۽ جام ويجهو ويٺو هوس ته جيڪو پنڊت جي ڳالهائي پيو مونکي ٻڌڻ پيو اچي پهرين ڇوڪري کي چيائين ڀئي هاڻي وچن ڏي هيء تنهنجي ارڌانگني آ تنهنجي هاڻي جوئي ٿيندي تون هن کي هميشه خوش رکندين چي ها سائين مان هميشه خوش رکندومانس. وري جوئي کي چيائينس تون هاڻي مون کي وچن ڏي تون هن جي دک سک ۾ هميشه ساٿ رهندين. چي ها مان دک سک ۾ هميشه ساٿ رهندس. مان چيو مان وچ ۾ بيهاريو مان پنڊت جي هڪڙي ڳالهه پڇڻي آهي. چي ها پڇو پڇو ڪائي ڳالهه ڪونهي. چي چيو گهوٽ کي وچن ٿا ڏيارو هميشه هن کي خوش رکي. ۽ جوئي کي ٿا چئو دک سک ۾ ساٿ ڏي، هوء به ان کي خوش نه رکندي. چيائين ڀائي جيڪو شاسترن ۾ لکيل آهي مان اهو ئي چوان ٿو. مان هزارين شاديون ڪرايون آهن، ڪنهن مون کان اهو سوال نه پڇيو آهي. چئو اوم سائين رام.